أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآل محمد وصحابته الأكرمين. اللهم اهدنا وعافنا واعف عنا يا عليم يا رحيم. كنشكر المكتب ديال المسجد والإخوان اللي تاحوا لي الفرصة باش نقاد المحاضرة يعني المتواضعة، وكنشكر كاع يعني الإخوان اللي حضروا معنا وخلاو الوقت ديالهم، والإخوان اللي معنا باغ زوم. جزاكم الله بخير، إن شاء الله نستافد معكم ونحاولوا نستافدوا جميعا. Aujourd'hui, on va parler du jeûne et de ses bienfaits pour la santé. Donc, ce qui m'a fait penser le sujet, c'est que j'avais un grand-père et une grand-mère. Un grand-père que j'ai pas eu la chance de voir, mais qui travaillait dans le souk au Maroc. Donc, ce grand-père, quand je posais des questions à mes parents, toute sa journée, il était au souk. Il vendait, il achetait, voilà, donc il se battait pour nourrir sa famille. Et quand il rentrait le soir, il voyait ses enfants, il donnait de l'argent à sa femme. Et avant de dormir, il vérifiait une seule chose. Il avait le petit sac en cuir où il mettait l'argent. Il vérifiait si tout l'argent était là, il la mettait sur l'oreiller, il dormait paisiblement. Il n'avait besoin ni de médicaments, ni de somnifères, ni de traitement pour dormir. Il n'a jamais vu le médecin. Et ma grand-mère, elle préparait tout à la maison. Elle préparait le pain traditionnel. Et quand des fois on lui ramenait du pain parce que voilà, donc elle venait chez nous du pain de l'extérieur, elle disait ça c'est le haliaj. Ou là, elle avait l'huile d'olive et des fois quand elle trouvait pas l'huile d'olive, donc elle voulait pas cuisiner avec autre chose. Les deux, ils n'ont jamais vu de médecin et ils sont morts avec leur santé naturelle. Et ça m'a poussé à réfléchir. Parce que la génération d'après, c'est-à-dire mes oncles, mes tantes, les maladies sont apparues. Ils avaient de plus en plus de maladies. Il de la maladie du cœur, il de la maladie du rein, il de la maladie, il n'arrive pas à dormir, il de la maladie, il a la sciatique. Et notre génération, nous, les petits-enfants, c'est encore pire. Et pour nos enfants, il y en a qui ont des allergies, il y en a qui ont d'autres problèmes. Donc, subhanallah, ça m'a poussé à réfléchir. Et quand j'ai creusé un petit peu, la chose que faisaient ses grands-parents, c'est qu'à part le ramadan, ils jeûnaient régulièrement le jeudi et le lundi. Et donc, je me suis dit, si leur santé était si performante et qu'ils n'avaient pas besoin de voir le médecin toutes les semaines, c'est que الصيام يعني fait واحد الخير كبير pour la santé de l'humain. Et donc j'ai cherché un petit peu. Inch'Allah, on essaiera d'avancer tous ensemble et de comprendre quel est le bienfait de Siyam. Le prophète sallallahu alayhi wa sallam a dit: celui qui se lève en bonne santé, en sécurité auprès des siens et qui a son pain quotidien a certes réuni les grands bienfaits de ce bas monde. Celui qui a la santé, en tant que guide des musulmans, il ne s'est pas seulement limité à assurer la guidance spirituelle de ses adeptes, mais a également transmis de nombreux principes et conseils concernant la vie matérielle et la santé du corps. Ce dernier étant un dépôt. Le corps, c'est un dépôt que l'homme a la charge de préserver. Le corps, la santé, amana m'andallah. La monture, c'est la monture de l'âme, sans laquelle la vie et le perfectionnement spirituel qu'elle permet seraient impossibles.
contrairement à la médecine, on va dire moderne, donc moi je suis médecin et je suis cancérologue et généticien, plus j'avance dans l'âge, plus je me rends compte que la médecine moderne, malgré toutes ses avancées, a ses failles, parce qu'elle considère l'humain comme un corps, juste un corps. احنا ماشي جسد. يعني الطب الحديث كيظن ان الانسان غير من جسد وعقل، وإلا عنده شي مشكل اخر تيقول له سير شوف البسيكياتر، يعني راك شويه مزعزع. يعني je me rends compte aussi que plus le temps passe, plus les années avancent, et avec tous les moyens modernes qu'on a, les maladies augmentent. Donc qu'est-ce qui se passe? Alors qu'avant ils avaient beaucoup moins de moyens, ils avaient beaucoup moins de maladies. Dans cette optique, un corps sain contribue à avoir un esprit sain et à mieux se concentrer sur sa progression spirituelle. Dans ce sens, la santé a été hautement valorisée dans les traditions prophétiques, déclarant qu'il n'y a pas de plus beau vêtement que la santé. Il faut rappeler que la santé est une grâce cachée. On l'oublie lorsqu'elle est présente et on s'en rappelle lorsqu'elle est défaillante. Quand la santé est là, personne ne s'en rend compte. Mais quand la santé n'est pas là, quand on dit Subhanallah, j'avais la santé, j'avais le khair kbir, le trésor. Pour le jeune, بالنسبة للصيام كيف قال الإمام ديالنا سي عبد السلام، قال تعالى في سورة البقرة: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. On va essayer de comprendre أين هو هذا الخير في الصيام. لأن بعض les non-musulmans, par ignorance, ils ne comprennent pas. Quand on les croise dans notre travail ou là, dans la rue des fois ou là, dans d'autres circonstances, ils nous disent: oh là là, vous n'êtes pas fatigué, oh vous souffrez de ce siyam, alors que normalement siyam fait le khair ديالنا. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. Le mois de Ramadan, au cours duquel le Coran a été descendu comme guide pour les gens, est preuve claire de la bonne direction et du discernement. Donc, quiconque d'entre vous est présent en ce mois, qu'il jeûne, et quiconque est malade ou en voyage, alors qu'il jeûne un nombre égal d'autres jours. Allah veut pour vous la facilité, il ne veut pas la difficulté. Pour vous, afin que vous en complétiez le nombre et que vous proclamiez la grandeur d'Allah pour vous avoir guidé et afin que vous soyez reconnaissants. On voit bien que dans le verset, il y a 4 éléments principaux. As-siyam, le jeûne, shahr, un mois, shahr Ramadan, shahr, un mois, la durée, Ramadan, le mot Ramadan. Pourquoi Allah a l'ism de Ramadan, il l'a appelé Ramadan, Ramadan الذي أنزل فيه القرآن, Al-Qur'an. هذو هما les 4 mots qui vont nous faire comprendre le secret du mois de Ramadan. Ce qu'il faut savoir, c'est qu'il y a une grande différence entre As-Siyam et Sawm. As-Siyam, c'est le jeûne. C'est-à-dire le jeûne, c'est-à-dire il y a 3 conditions du jeûne: arrêter de boire et de manger et d'avoir des relations intimes entre le mari et sa femme durant le jour du mois de Ramadan. هذا الصيام. Mais Sawm, c'est autre chose. As-Sawm,
سي جاء في سورة دونك الصوم جاء على سيدتنا مريم وسيدنا زكريا. قال الله تعالى في سورة مريم وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. Allah subhanahu wa ta'ala lui dit de manger et de boire, mais en même temps il lui dit de saum. Donc la signification de saum c'est de ne pas parler. As-saum c'est plus difficile que siyam. Allah subhanahu wa ta'ala s'il nous aurait demandé as-saum pendant tout au mois du Ramadan, aucun de nous ne pourra le faire. C'est-à-dire la journée du Ramadan, نديروا الصوم كسيدتنا مريم ولا كسيدنا زكريا لما بشره الله عن طريق الملائكة بالغلام قال الله يعني الصوم كذلك ثلاث أيام يعني لا تكلم الناس إلا بالتسبيح. كان يبغي يتكلم اللسان ديالو ما يهضرش ولكن من يبغي يسبح هذه معجزة. يعني الصوم il y a une grande différence entre le saum et le siyam. Donc Allah subhanahu wa ta'ala, ce qu'il nous a demandé, nous, le simple être humain de base, le siyam, c'est de ne pas manger, ne pas boire, ne pas avoir de relations la journée du Ramadan. Mais le saum, c'est autre chose, ça a été demandé à Sayyidatuna Maryam et Sayyidina Zakaria. Pourquoi le jeûne que la journée? لماذا الله طلب منا يعني الصيام في النهار? Pourquoi pas la nuit? Pourquoi juste cette durée? Qu'est-ce qu'il y a le jour et pas la nuit au mois du Ramadan? Qu'est-ce qui se passe dans notre corps la journée? Pour ça, on doit un petit peu plonger dans la physiologie humaine. L'humain, qu'est-ce qu'il fait la journée? Alors, l'humain, pour fabriquer de l'énergie, l'humain, il bouge de lui-même. C'est-à-dire, on est des êtres autonomes. On bouge, on n'a pas de pile, on n'a pas de prise d'électricité. On a, subhanallah, une énergie autonome. Donc, l'insan a une taqa dialo qui بوحدو. يعني on fabrique notre énergie. Mais pour fabriquer l'énergie, خصنا trois éléments. ثلاثة الأمور باش نصنعوا الطاقة ديالنا. شنو هاد الأمور؟ الهواء، l'oxygène. ثاني حاجة الماء، l'eau. Troisième chose, la nourriture. يعني اللحم، الخضروات. هاد ثلاثة الأمور كتدخل من الأنف l'oxygène، من الفم يعني l'eau et la nourriture. Elle rentre dans l'estomac. L'estomac, qui est par le biais des intestins, c'est absorbé vers le sang et puis ça arrive jusqu'à une échelle cellulaire. يعني كتوصل للخلية. الخلية الإنسان مصوب من خلايا. C'est-à-dire on est fait de cellules. الخلية c'est comme une usine, subhanallah. C'est mieux que la meilleure usine du monde. الخلية c'est la base de l'humain. L'humain il est fait de cellules. On a à peu près 200 000 milliards de cellules. subhanallah. يعني 200 ألف مليار ديال الخلايا عند الإنسان. وكل ثانية chaque seconde كنصنعوا on fabrique 20 millions نتاع الخلايا يعني جديدة. On fabrique 20 millions de nouvelles cellules par seconde parce qu'il y a d'autres cellules qui meurent. L'humain, il est en perpétuel renouvellement. الإنسان ديما جديد. Toujours il est neuf. بحال دابا الكريات الحمراء كتدوز شحال في جسم الإنسان 4 ديال الشهور كتموت. كاين بعض الخلايا كتعيش 3 أيام وكتموت ولكن كنعوضوها. Donc l'insan باش هاد الخلايا تخدم ودير الطاقه ديالها pour fabriquer l'énergie, il a besoin de ces 3 éléments. L'oxygène, qui est très léger, la nourriture elle est vitale pour nous. L'eau elle fait partie de 70% de l'humain. C'est-à-dire الماء 70% ديال الانسان مصوب من الماء. ولكن الله سبحانه وتعالى كيطلب لنا في رمضان نوقفوا جوج ووحده ما نوقفوهاش. نوقفوا الاكل والماء في اليوم وما نوقفوش الهواء. شنو كيوقع؟
لا جورني شنو كاين في لا جورني؟ كاين لو سوليل، كاين الشمس، وخلقنا يعني الشمس ضياء. النهار كاين فيه الشمس، لا جورني il y a le soleil. Et le soleil, qu'est-ce qu'il y a dedans? Il y a des rayons, la lumière, وكاين فيه la chaleur. Le soleil كنسخنوا فاش كيقيسنا لو سوليل. اليوم كان لو سوليل، il y avait beaucoup de soleil، حسينا براسنا مزيان. Donc le soleil, الابحاث les dernières analyses ou les dernières recherches, qu'est-ce qu'elles ont trouvé sur le soleil? Il y a des particules très fines dans le soleil. كتسمى بالعربيه واحد لي بارتيكول فين، واحد يعني الامور دقيقه في السوليل في الشمس سميتها موارج ناريه. هذه الموارج الناريه ضروريه للانسان، ضروريه للانسان. علاش؟ لان هذه الموارج الناريه اللي كاينه في السوليل بحال نقولوا نار هي، ولكن ما كتحرقناش، ولكن اش كتحرق؟ هذه الموارج الناريه سبحان الله الى وقفتي الاكل والماء كتحرق كاع، كتحرق كل السموم اللي في الجسم. سبحان الله. الا وقفتي الماء والاكل، ولكن خص الاكسجين باش الخليه تبقى عايشه، هذه الموارج الناريه elle va brûler les toxines du corps à l'échelle cellulaire. Donc la nuit, pourquoi la nuit Allah il nous demande de manger? Ça sert à rien de jeûner la nuit. Il n'y a pas le soleil, il n'y a pas le mawarij nariya. Yani Allah, qu'est-ce qu'il nous fait? Il nous fait un nettoyage la journée. Donc on sait bien aussi que باش نعرفوا هاد الموارج الناريه la journée, quand on se réveille la journée, la journée, ça nous donne de l'énergie positive. On a besoin on a envie de bouger. نبغيو نتحركوا، نبغيو نزيدوا، يعني ما كيجيناش النعاس النوم. يعني l'énergie de la journée est positive. Par contre la nuit, l'énergie de la nuit كتدفعنا نبغيو le repos، نبغيو ننعسوا. Tout ça pour le bienfait de la santé de l'humain. Pendant 12 à 14 heures de jeûne, la journée, l'air qui rentre grâce à notre respiration dans notre corps, avec les rayons du soleil, qu'est-ce qu'ils font? Ils vont agir à l'échelle cellulaire. Donc, qu'est-ce qui se passe dans notre corps? Prenez l'exemple d'un morceau de viande. Un morceau de viande autour duquel vous mettez de l'eau et vous mettez des légumes et des herbes. خذوا واحد الطرف ديال اللحم هكذا وديروا معاه شويه د الماء وديروا معاه شويه ديال الخضروات وشويه ديال التوابل وطلق عليه العافيه. اش غادي يدير هذا المورسو دو فيوند؟ غيتنفخ. Il va gonfler. Il va absorber tout ce qu'il y a autour. D'accord? Donc ça c'est comme notre corps, يعني الجسم ديالنا durant toute l'année. يعني بالنسبه ل 11 شهر tout ce qui est autour de nous, le milieu dans lequel on vit, on absorbe tout ce qu'il y a à l'intérieur de ce milieu. يعني إذا كان هذا الميليو il est empoisonné, on va absorber le poison. إذا كان هذا le milieu fait يعني un danger, on va absorber. Le corps humain, il absorbe. Mais à l'inverse, si on prend un morceau de viande, il n'y a ni eau, ni herbe, ni légumes autour, et on le met sur le feu. Qu'est-ce qu'il va faire? Il va diminuer de volume et il va extraire, il va rejeter tout ce qu'il y a à l'intérieur. Yani, il est nettoyé. Le corps humain, c'est la même chose. On ne lui apporte pas ni nourriture, ni eau. Il y a l'énergie du soleil. Qu'est-ce qu'ils font les cellules? Ils rejettent tous ces déchets qui se sont cumulés pendant 11 mois. يعني بالنسبة ل 11 شهر والأمور كتجمع يعني الأوساخ والأمور اللي ضارة للصحة ديالنا وربي كيعطينا شهر باش كننظفوها. Donc voilà. هناك il y a واحد le prix معروف في لا ميديسين سميتو بري نوبل. بري نوبل ديال الميديسين، يعني كاع الابحاث اللي مهمه كتعطى
les chercheurs qui ont fait l'effort de trouver quelque chose de très intéressant. En 2016, j'invite les frères ou les sœurs qui sont avec nous d'aller vérifier le prix Nobel de médecine 2016. Le prix Nobel de médecine, c'est un insan japonais, du Japon, وكان عايش في امريكا في les États-Unis. هذا هو السيد هذا 27 سنه هو كيدير لا recherche 27 ans de recherche. Qu'est-ce qu'il a trouvé? Il a trouvé que le jeûne, que الصيام évite le cancer. الصيام كيحمي من السرطان. وعلى هذه خدا prix Nobel de médecine 2016. ودخل في الإسلام هذا السيد هذا. كيفاش الصيام il évite le cancer. En fait, الجسم الإنسان, le corps humain, tout ce qu'on mange tous les jours, si on ne le brûle pas en activité, إلا ما حرقناش بالرياضة وبالحركة, on le garde un petit peu, عندنا واحد لو ستوك. واحد لو ستوك في لو فوا في الكبدة, وعندنا واحد لو ستوك في لي زورغان, entre les organes. على داك الشيء كتلقى الكبده بعض المرات منفوخه عند الناس اللي كياكلوا بزاف, اي كتلقى واحد الرجال تكون عندهم الكريشه خارجه, والنساء كتكون عندهم عاود امور اخرى. C'est-à-dire tout ce qu'on mange, si on le brûle pas, on le stocke. ولكن هذا الشيء كون ستوك ربي علاش عطانا ان ستوك؟ عطانا بحال واحد الخزانه كننزلوا فيها هذاك الشيء اللي ما استعملناش, باش الانسان إلا ما لقاش الماكله وما لقاش الماء اش كيدير؟ كياكل على الستوك ديالو. Si l'humain ne trouve pas de nourriture, il va pas mourir. L'être humain, il peut vivre 45 jours sans nourriture avant de mourir. شحال من واحد وقع له كانت ظروف 3-4 jours il n'a pas mangé, il n'est pas mort. يعني la nourriture toujours كندير واحد الستوك, ولكن داك الستوك خصو يتستعمل. إلا ما تستعملش كيولي ضار للإنسان, كيولي dangereux pour l'humain. Il peut provoquer des anomalies pour donner des maladies très graves. نتاع le foie, نتاع le cœur et surtout le cancer. هذا الباحث هذا le chercheur qu'est-ce qu'il a fait? Il a analysé les animaux. Donc الحيوانات, il a analysé les animaux dans la forêt. Un lion qui vient de manger dans la forêt une proie, une gazelle par exemple, il a rempli son ventre. Il y a une deuxième gazelle qui passe juste après. Subhanallah, il ne va pas courir derrière. Le lion, il dort, il se repose. Il dort derrière la gazelle, il s'en fout. Mais un lion qu'on a dans le zoo ou là dans le cirque, c'est-à-dire qu'on a sorti de la forêt, qu'on a mis dans des conditions artificielles, on lui jette 10 kilos de viande, il mange. Quelques minutes après, on jette encore 10 kilos de viande, il va encore manger. Qu'est-ce qui est arrivé? Subhanallah. Il a appris à manger pour le plaisir. Ma bqash yakul parce qu'il a faim. Il mange parce que عجباته داك الماكله. هنا دخل في الإسراف. إن الله لا يحب المسرفين. Ou le résumé, c'est que les chercheurs, ils ont trouvé que les animaux في la forêt, aucun animal ne fait le cancer. ما كاينش شي ليون لقاو عنده شي تيومور ديال الكانسر. وبالنسبه لي زانيمون هكذا ليكزامبل دو ليون في لو زو كلهم عندهم دي تيومور, هذا عنده الكانسر كذا, هذا اللي عنده الكانسر. Pourquoi? Un, il mange beaucoup, plus que ses besoins, et il se dépense pas. جالس في لاكاج ديالو, دابا الانسان اليوم ولا بحال هكذا. Malheureusement, l'humain ناكلو à la maison, إلا مشينا للسينما on va manger, إلا كنا في العمل ديالنا او ترافاي اون فا مونجي, تلاقينا انا مي زيد ناخذ واحد الساندويتش وحنا غاديين. alors qu'on n'a pas faim, on remplit. Et en même temps, on se dépense beaucoup moins que nos grands-parents. Nos grands-parents, ما كانش عندهم السيارة, ils n'avaient pas de voiture, ils n'avaient pas ils n'avaient pas de moto, ils n'avaient pas de métro. كانوا يمشيو على رجليهم des dizaines de kilomètres. يعني ils brûlaient داك l'énergie négative. Et حنا دابا كنديروا l'inverse, on remplit. Et après,
بحال دابا عندي une course que je vais faire chercher voilà du pain, ben je vais essayer de me garer juste à côté de la boulangerie. Je vais pas mal لقيتش البلاصه, je vais m'énerver, etc. Donc c'est dangereux. هادشي كيعطي مرض خطيره notamment le cancer. Voilà. Donc هذا عطى prix Nobel de médecine 2016. Troisième chose, قلنا un mois. Allah subhanahu wa ta'ala, il a dit un mois. Pourquoi il a dit Ramadan shahr? Ramadan, c'est pas 15 jours, c'est pas une semaine. Pourquoi la durée d'un mois? Parce qu'un mois, c'est la durée qu'il faut exactement pour nettoyer tous les déchets cumulés durant l'année. D'accord? وبالنسبة لهاد l'attitude de l'insan اليوم اللي ولات on est sédentaire, on mange trop, il y a un seul médicament, subhanallah. C'est aucun laboratoire ne peut le trouver, aucune pharmacie ne peut le donner. شنو هذا الميديكامون باش داك لو ستوك اللي تجمع نخويو؟ الصيام. دابا الابحاث لقات انه الانسان اللي كيصوم يعني الصيام الاثنين والخميس, si on jeûne 2 jours par semaine, on ne peut pas être touché par le cancer. 2 jours par semaine. وهادشي كنا هضرنا على لي غران بارون جدد كانوا يديروه. دابا العلم لقى ان لا فورمule 2 5 يعني 2 jours par semaine, si on c'est-à-dire on jeûne, on fait comme le ramadan, داك لو ستوك اش كيدير دابا لو كور هيومان شنو فيه؟ بحال دابا quand on ne mange pas pendant 8 heures, est-ce qu'on meurt? On ne meurt pas. Qu'est-ce qui arrive? Le corps, les cellules, ils vont ouvrir le stock. Allah a donné la clé, c'est le glucagon. Le glucagon est la clé, une enzyme qui est sécrétée par le pancréas. Elle va vers le stock du sucre. Le stock du sucre commence à sortir. On continue de jeûner. Il n'y a plus de stock du sucre. C'est le stock du gras. Il y a les domaines qui sont les dames qui sortent. Subhanallah, chez واحد il continue de jeûner maintenant هكذا 2 jours par semaine, 2, 3, 4 mois, وصل le stock à 0. Mais il continue de jeûner. Qu'est-ce qui arrive dans son corps? اش كيوقع؟ إلا بقى كيدير الصيام, الجسم ربي عطاه واحد الجينات. دابا الإنسان مصوب من خلايا, وفي كل خلية عندنا لي جين. لي جين شنو هما؟ لي جين هما واحد لي كود ربي دايرهم عندنا في قلب الخليه, هما نقولوا له نوايو للانسان. دابا كاع الابحاث العلميه كلشي باغي يوصل للجينات ديال الانسان, هما وصلولاش. يعني كيعرفوا ان كاين بعض الجينات مي ساف با كوا سا سير, ils savent plus ou moins, ولكن نهار يعرفوا زعما لي جين à quoi ça sert et comment les manipuler, il y aura plus de maladie, aucune maladie. Mais normalement aucun être humain ne peut arriver à ce stade. Les gènes, qu'est-ce qu'ils font? Les gènes, c'est des codes que la cellule utilise pour fabriquer la protéine. يعني واحد البروتين كتخرج من لا سيلول عندها واحد لو رول. بحال دابا عندنا الجين نتاع السكر, يعني الخليه كتصنع واحد البروتين كتمشي كتسمى لانسولين كتهبط السكر. عندنا الجين بحال دابا ديال الميكروب باش محاربه الميكروبات pour combattre les microbes. داك لو جين كيعطي للخليه البلون بحال هكذا, بحال البنايه كتبني كتصنع واحد لوفغيي هو داك البروتين. داك لا بروتين elle va combattre les microbes. عندنا في الخليه ديالنا 25000 جين, 25000 جين. سبحان الله, 25000 جين يعني 25000 plans pour des mécanismes, pour des cibles dans notre corps, pour nettoyer, pour combattre les microbes, etc. عندنا 7 لي جين. واحد 7 لي جين اش كيديروا؟ هاد 7 لي جين سبحان الله, الا هاد لو ستوك اللي هضرنا عليه وصل للصفر, سي لي ا زيرو, il se met en action. كيبداو يخدموا. اش كيديروا هاد لي جين؟ لو ستوك ديال الانسان بقى يصوم وصل لزيرو. هاد لي جين كيعطيو الامر, il donne l'ordre à toute cellule anormale, اي خليه غير طبيعيه اللي تقدر من بعد تعطي مرض خطير بحال السرطان كيحرقها. وفي نفس الوقت immédiatement une nouvelle cellule repousse, كيعطي ربي في بلاصه خليه جديده. يعني الانسان اللي كيبقى يصوم الخلايا ديالو القديمه واللي مريضه كتحرق بشويه بشويه.
يعني ما غاديش يوصل للستاد ديال المالادي غراف ديال الكونسير او دوطخ مالادي خاصه انه entre une cellule qui commence à devenir anormale et la maladie du cancer il se passe du temps combien de temps 10 ans 10 سنوات ما بين الخليه كتبدا تمرض وما بين كتجي داك لا تيومور الورم الكونسير اللي الانسان كيولي في الخطر يعني الله سبحانه وتعالى راه عاطينا واحد الوقت كبير تيقول لنا يلا غير نقيو نيطويي فيت لو نيسيسير دونك الانسان الا بقى كيصوم كينقص من الخطر باش تجيه امراض صعيبه وحاجه اخرى الانسان اللي كيصوم ديروا له ناقص 10 في لاج ديالو لان الخلايا ديالو كتجدد عنده 70 سنه راه هو عنده الجسم ديال 60 سنه s'il a 70 ans il a le corps de 60 ans s'il a 60 ans il a le corps de 50 ans كيربح 10 ans la peau dielo elle change les tissus à l'intérieur etc etc الحركه ديالو elle devient beaucoup plus fluide etc donc هذا الشيء كامل الله سبحانه وتعالى دايرو مع الصيام علاش ربي قال رمضان دابا الحاجه الرابعه رمضان الاسم رمضان شنو هو رمضان اون arabe رمضان اون arabe ça veut dire quelque chose qui est passé شي حاجه دازت شي حاجه انتهت شي حاجه قضينا عليها c'est-à-dire une purge des informations et de l'énergie négative qui s'était introduite malgré nous dans notre ماشي دابا غير le corps النفس ديالنا لان الانسان il est fait de quoi le corps الجسم والنفس ونفس وما سواها d'accord et donc رمضان كينقي ماشي غير الجسم كينقي النفس وكينقي حتى الجينات لي جين ديالنا qui sont agressés par les toxines durant 11 mois il les nettoie alors الانسان il est fait de 3 niveaux الانسان ماشي غير الجسم دابا الطب الحديث كيقول لك الانسان مرض ما كيعتبر الانسان مرض حتى كيشوفو طايح حداه ولا الا دار له السكانير كيلقى واحد الورم ولا عنده شي عرق ما بقاش كيخدم ولا الله سبحانه وتعالى il nous a appris que l'humain il est fait de 3 niveaux هذا le niveau هذا de la médecine moderne هو le niveau le dernier niveau كيتسمى physique le corps يعني هذا le corps هذا مصوب من des tissus des organes كاين un autre niveau énergétique بحال دابا خدينا واحد لورغان بحال الكبده لو فوا عندنا لو فوا كون فوا هكذا في السكانير ونقدروا نديروا له العمليه مي كاين بحال لو فوا كتسمى لينيرجي دو فوا بحال دابا كاين بعض الامراض كتلقى لورغان خدام زعما تشوفوا ما عنده فيه حتى مشكل ولكن لو فونكسيونمون ديالو ما فيهش لينيرجي بحال اللي طفيتي الضوء ها هي الجاجه خدامه ولكن ما كاينش لينيرجي وكاين ان نيفو encore plus profond c'est l'échelle génétique اللي كلشي دابا باغي يبحث فيها tout le monde veut y arriver هاد l'échelle génétique c'est le plus bas هو le noyau de الانسان فيه toutes les informations les gènes ديالنا فيهم des milliards et des milliards d'informations اللي ربي دار فينا pour qu'on vive en bonne santé ou qu'il nous arrive rien في les gènes ديالنا كاين des plans de survie يعني الانسان مثلا يقدر يكون سبحان الله كيقطع الطريق derrière lui un camion 10 tonnes il va sauter sans voir le camion il va sauver sa vie كيسميوه le sixième sens ولكن ربي داير لك في لي جين واحد البلان كيتسمى دورجونس الا كنتي في الخطر لو كور ديالك كيبدا يتحكم بوحدو فيك بعض المرات الواحد كيكون في كراسه وفي وليداتو ما عرف كيدير هو ربي داير واحد البلان دورجونس ما كيطلبش منك الا كنتي في الخطر فين شفنا هذه شفنا بحال دابا مساكن بلدان دابا اللي وقعت فيها الحروب وكذا بداك الخوف على الاولاد ديالهم والخوف من الموت كاين اللي قطع قارات على رجليه كاين الناس ils ont traversé des continents en marchant الناس يوصل لبر الامان ربي
دابا انسان نورمال تقول له سير دير 100 كيلومتر او كاين حتى اللي دار 1000 كيلومتر على رجليه تقولها له يقول لك امبوسيبل جو في مورير. ربي داير في هاد لي جين دي زانفورماسيون باش الانسان il peut toujours survivre le danger. Donc Ramadan, le mot Ramadan c'est nettoyage, c'est purge. Voilà. Donc le jeûne nettoie le corps, an-nafs, et surtout en dessous de nafs, le cœur. Ramadan, il nettoie le corps, an-nafs et le cœur. En résumé, c'est le retour à l'origine, retour à l'état naturel. D'accord? Donc, et subhanallah, comment je peux agir sur les deux niveaux, la médecine moderne ne les reconnaît pas, le niveau énergétique, يعني ديال الطاقة, ou le niveau encore plus profond نتاع les gènes. Allah subhanahu wa ta'ala أعطانا les clés. وله مفاتيح الغيب لا يعلمها إلا هو. Il nous a donné des secrets. باش نقيو الجسم ديالنا اوكي ونقيو الطاقه ديالنا. بعض الانسان كتلقاه ما مريضش ما عندوش شي حاجه سكانير لقاها ولكن فيه الخمول والو اش كاين راني عيان شي فاتيغي جاريف با الوغ كو فيزيكمون il n'a rien. هذا عنده نقص في الطاقه الانرجي هبطت. داكوغ شنو هما هاد لي كلي اللي عطانا ربي؟ بحال دابا الطاقه ديالنا بغينا نطلعوها. مثلا الانسان عنده الطاقه في الكبد ولا الطاقه في البومون كيقدر يتنفس ولا الطاقه صافي. كاين اللي بحال دابا دار لانفيكسيون كوفيد مشات له الطاقه ما بقاش مسكين يقدر يتحرك. ملي كدير له سكانيتو البومون مارش بيان تو فونكسيون بيان. العبادات كاين شي عبادات كتطلع الطاقه هي دي زادوراسيون كي اوغمونت لينيرجي لو دوزيام نيفو. هاد العبادات كتسمى سين بالعربيه السين. سجد ملي كتسجد الطاقه ديالك كتطلع. السجود il augmente l'énergie. سبح التسبيح. التسبيح الانسان كيكون عنده المشاكل ديال الدنيا معمره له راسو وقلبه كيسبح لله كيحس بحال واحد الانرجي طلعت. اسلم سلم امره لله. واحد الانسان عليه مسكين المشاكل وما لقاش الحل في الاخر قال اسلم امري لله. يا الله je mets entre tes mains mes problèmes mes soucis. صافي بحال لي داك الانرجي اللي كانت هابطه وكيقول ما كاينش الحل بحال اللي تحل. هو المشاكل ديالو مازال ما تحلاش ولكن الطاقه دغيا طلعت. سابقوا الله قال سابقوا الى مغفره من ربكم وجنه عرضها السماوات والارض. سابقوا. الانسان اللي كيبدا يتسابق يعني بحال داك لي جوز اولمبيك كيقولوا شوف الخيرات اللي كاينين كيساينوني شوف الجنه عاليه اكسيتيرا. داك السابق هو مازال ما وصلش لداك الشيء اللي بغى يدير في العمل وفي الخير وكذا. الانرجي طلعت. سارعوا الى مغفره من ربكم وجنه عرضها السماوات والارض. كتلقى الانسان مكفسها معمر هاد الذنوب سنوات وسنوات وسنوات. حن عليه الله تلقى واحد الانسان صالح فسر له الطريق الصحيح وهذا تاب لله ولكن الله تيقول له وسارع للمغفره جري جري جري. هو دابا مازال عامر ذنوب ومازال هو يبدا كيجري داك الثقل اللي كان عليه والانرجي ناقصه فاش كان عنده الذنوب وكان عنده لي بيشي تو il est en train de partir. هذه العبادات elle augmente l'énergie. ما كاينه في aucune pharmacie aucun laboratoire ne peut le faire. Et encore plus profond يعني le noyau de l'humain يعني pour arriver au troisième niveau اللي هو le contrôle total اللي دابا aucun pays aucun être humain ne peut le contrôler même s'il y a des tentatives. هو le niveau قلنا génétique qui contrôle tout. هذا لو نيفو هذا باش غنوصلوا له بواحد العبادات اخرين. صاد كتسمى صاد الصيام. ملي كتصوم الله سبحانه وتعالى داك لي جين يعني الامور
ديالنا الجينيه اللي هي اخطر ما كاين، الى مرض الانسان بها مشى ربي كيقدها. الصيام كيفاش؟ بعلم الله. حنا قلنا الشمس وهذا، وهذه غير وحده من الامور الغيبيه اللي الله عنده. كتصوم الله سبحانه وتعالى il va nettoyer tes gènes. يعني les gènes c'est la première phase de la maladie اللي 10 ans après تعطي des maladies graves. بحال واحد لورديناتور بقينا نخدموا في الانترنت ونتيليشارجيو ندخلوا لي فيروس لي ميكروب اكسيتيرا، كدير له نيتواياج كتولي روميز ا زيرو، كيولي جديد لو ديسك دور ولا جديد. الصلاة كتنقي لو نوايو د لومان، ماشي غير لو كور، كتدخل حتى الجينات. الصدقة الرسول صلى الله عليه وسلم شنو قال؟ داووا مرضاكم بالصدقه. كاين واحد الناس اللي عياو معاهم الاطباء ما لقاوش الحل، اوكين سوليوشن، مشاو عند الحكيم الفلاني، الطبيب الفلاني، اكسيتيرا، مشاو عند رسول الله صلى الله عليه وسلم، قال لهم سيروا ديروا الصدقه. حطوا الصدقه، مازال ما رجعوش، السيد وقف على رجليه، il était debout, le malade il était debout. الصدقه علاش؟ لان هذا سي او دولا des connaissances de la médecine actuelle. الرسول صلى الله عليه وسلم كان عنده علم، كيجيو الملائكه كيفسروا له هذا الشيء، صافي عارف ان هذا الشيء ما غاديش يعرف له الطبيب، ما غاديش يفهموا له. السيد ما لقاو عنده الاطباء كيجيو يشوفوا والو، الجسم كيعمل مزيان، لو كور il travaille bien هذا، ولكن طايح في الفراش، الجينات ديالو مبلوكيه. داروا الصدقه. وكاينه وحده خطيره بزاف، وخصنا on ne doit pas terminer le ramadan avant de l'utiliser هاد لا كلي هادي، صلة الرحم. c'est-à-dire renouer le lien avec les proches اللي عندنا معاهم الرحم c'est الرحمة، d'accord, les personnes اللي معاهم le lien de sang، صلة الرحم. كان واحد الصحابي انسان صالح ديما مع الصحابه رضي الله عنهم، رسول الله ما جاه مرض الموت، حيت كاين مرض الموت هذا كيجي الاجل، ولكن ربي معذبه في ذاك مرض الموت، والو ما بغاش، الروح تطلع معذب طايح والو. عياو معاه الاطباء وعياو معاه جميع الوسائل اللي كانت متوفره، مشاو عند رسول الله عليه الصلاه والسلام، هو الطبيب الكبير ذاك الوقت، ودابا لان كاين الطب النبوي. قال لهم سولوه واش عنده ديالو، كانت عنده واحد الام ديالو، وكان هاد الام ديالو مشغول عليها بالامور ديال الدنيا، كاش كيصل الرحم معها كيف خصو يدير. جا الله وقف له الجينات ديالو، قال لهم سيروا عند الام ديالو دابا، هو دابا غيتوفى. مشاو عند الام ديالو قالوا لها الابن ديالك اشنو؟ قالت لهم il était très occupé ما يسولش فيا وكذا. قال لها رسول الله صلى الله عليه وسلم قولوا لها هل تريدي ان يلقى في النار، est-ce que tu veux qu'il soit jeté dans l'enfer؟ قالت لهم نو، سمحت له، اتصال الرحم، الروح طلعت بسلام، ما بقاش هذا المرض هذا. يعني هذا الشيء يعني c'est trésor الله سبحانه وتعالى، ولكن en même temps si on fait pas attention، يعني إلا ما تبعناش طريق الله سبحانه وتعالى كيعاقب. يمكن يعاقبنا في الجسد، إلا عاقبنا في الجسد راه هذا العقاب راه ساهل ضعيف صغير نحمد الله عليه، ولكن بعد المرات الله سبحانه يعاقب في ليطاج الثاني، في الانرجي اللي هو اخطر من الجسد، لان الجسد ما يصلح والو الا الانرجي ما خدامش. Et Allah subhanahu wa ta'ala, quand il veut punir au deuxième niveau, شنو قلنا باش غير هذا؟ سين، سموم، سجيل، سحقا، رجسا، نجس. كاين اللي
نجس ربي كينزل عليه النجس ما قادر لا يتحرك لا والو، هو والو اللي عنده الاموال ديال الدنيا، عنده الامكانيات، ما قادرش. هذا راه الله كيعاقبه. وكاين الله يحفظ اللي الله غضب عليه، اقوام تذكرت في القران فين كيعاقبهم في ليطاج الاول، يعني اخطر ايطاج اللي هو كيتحكم في الانسان كامل، جينيتيك يعني الوراثي والجيني. صيحه الصاد، الصيحه انزل عليهم الصيحه، هذا اللي تقاس في ربي عاقبه في لو دومين يعني الاول، صافي ما عنده اوكين شانس دو سورفي، كيدوب. صاخه، صرصر، صواعق اللي نزلت عليه الصاعقه، عاصفه، شحال الاقوام نزلت عليهم العاصفه. سبحان الله، يعني الله سبحانه وتعالى حتى العذاب ديالو درجات. يعني حنا الله سبحانه وتعالى عطانا شي مرض قيس لنا غير الجسد، الحمد لله ونشكروه ونغوميرسي ديو، باسكو الجسد كتكون لا بلي كترجع، كتكون لا فيèvre كتمشي، ولكن كاين دي بيرسون qui sont punies, voilà, d'une façon plus profonde. Et une dernière chose dans le mois de Ramadan, c'est le Coran. شهر رمضان الذي أنزل فيه القرآن. يعني كاين 4 choses قلنا. La dernière c'est le Coran. شنو هو le Coran؟ علاش le Coran ربي يهضر عليه في القرآن؟ قلنا رمضان il y a un nettoyage de 3 niveaux نتاع le corps, الدهنيات, les sucres, etc. نتاع l'énergie, on retrouve une énergie positive. Et plus profondément, les gènes sont nettoyés. Ou un ordinateur, si tu le remets à zéro, tu réinitialises. خصك واحد اللوجيسيال باش تعمرو. شنو هو اللوجيسيال اللي ربي عطانا باش نعمروا الجينات ديالنا؟ هذا القرآن عنده واحد ليفي انكرويابل، حنا ما عارفينش هذاك. يعني سبحان الله، يعني روح، هذه روح الله سبحانه وتعالى. وذكر إلا قريناه خصنا نقراو بزاف القرآن في رمضان. علاش؟ لأن لي جين ديالنا خصهم غير يقبطوا de nouvelles informations. Le Coran, il va faire en sorte que nos gènes, ils vont être remplis par des informations qui vont beaucoup nous aider et qui vont faire que on va, à part ne pas tomber malade physiquement, on va choisir la bonne voie, prendre les bonnes décisions après. C'est-à-dire celui qui a jeûné le Ramadan et qui a lu le Coran pendant le mois du Ramadan, subhanallah, il a tout pour réussir après le Ramadan. Il a tout pour réussir. Vous imaginez les musulmans, ni'ma d'Allah, le trésor. Chaque mois de Ramadan, on a une réinitialisation de tout l'humain. Le créateur qui a créé l'humain, il nous donne une chance d'un nettoyage du corps, de l'énergie et des gènes, et il nous dit voilà le programme à utiliser, le Coran, et on repart pour une nouvelle chance. Donc c'est le meilleur logiciel pour repartir. Voilà. Allah subhanahu wa ta'ala, qu'est-ce qu'il dit? وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ وَإِذَا مَرِضْتُ. Si moi je tombe malade, Allah subhanahu wa ta'ala, il ne fait pas tomber l'humain malade. Si moi je tombe malade, c'est moi qui ai fait des choses pour tomber malade. Je n'ai pas suivi la route que Allah m'a tracée. J'ai zigzagué, j'ai suivi Hawa Nafs et je suis tombé malade. Et si je tombe malade, c'est qui va me soigner? C'est moi qui va me soigner? Le tabib qui va me soigner? وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِي. إلا الله سبحانه وتعالى ما مكتب لك الشفاء، راه ما كاينش اللي غادي يشفيك. C'est-à-dire, première chose, on demande à Allah subhanahu wa ta'ala الشفاء. يعني كاين واحد لي تراجي دارهم ربي اللي هما كيتسموا الشفاء بالمتاني. الشفاء بالمتاني. كاين هدى ورحمة في القرآن، كاين هدى ورحمة، كاين هدى ورحمة. après كاين هدى وشفاء، pardon، هدى وشفاء. deux شفاء ورحمة. ومن بعد كاين رحمة وذكرى. La vraie guérison, c'est
c'est 3 étapes. C'est-à-dire, première chose, Houdan. Qui va chez Houdan? Tu as une maladie, j'ai une maladie. Première chose, il a mahdaksh Allah pour choisir le bon centre, les bons médecins, prendre les bons traitements. ما كاينش الشفاء derrière. شحال ديال الناس هنا في فرنسا ولا في امريكا ولا كيمشيو لعند احسن الاطباء، كيمشيو لاحسن لي سونتر، ولكن الله سبحانه وتعالى ما دايرش الهدى، وداك الطبيب كيعمل ربي يعينو ما كيلقاش الدواء، والدواء غير حدا منزل وكياخذ امور معقده وما كيجيبش الله شفاء، لان الله ما كاينش الهدى. يعني première chose quand on tombe malade, c'est pas de s'exciter, de stresser, allez je dois, c'est bien, il faut aller se soigner, il faut aller voir le médecin, bien sûr. Mais première chose, c'est demander à Allah يهديني يحطني لقى الطريق، لقى الطبيب اللي غيجيب ربي على يديه الشفاء، لقى لو سونتر. يعني لان الطبيب c'est une partie, il y a tout le reste, le comportement, ce que je vais manger, l'esprit dans ma tête, est-ce que je vais être motivé pour guérir ou là, etc., etc. أنا je travaille dans le cancer، يعني في السرطان عندنا جوج المرضى كنعطيوهم نفس الدواء، واحد كيعيش واحد كيموت، il y a aucune différence بيناتهم. علاش؟ واحد ربي إلا فيك يعيش، يمكن في لو سيرفو ديالو هداه الله باش غادي يقول غادي ندابز مع المرض، جو في مي باتر. لأن الإنسان اللي مثلا كيهديه الله وكيقول جو في مي باتر، المناعة ديالو on a des milliards de cellules de défense immunitaire qu'on appelle les lymphocytes, ils se battent contre le cancer. والإنسان اللي كيقول أنا ça sert à rien, c'est terminé pour moi, donc les cellules immunitaires elles bougent pas, elles restent dans leur caserne qui sont les ganglions. Vous savez, on a des ganglions, فيهم les globules, les lymphocytes كيبقاو هكذا paralysés. والإنسان الآخر اللي كيآمن أن الله غادي يشفيه ولا كيتحرك وباغي الشفاء، كنديروا له بريز دو سون، تحليل، كنلقاو الدم ديالو عامر بلي لانفوسيت، هاد الكريات البيضاء منتشره محركه، هذه الجنود اللي ربي عطانا. والانسان الاخر فوالا. دونك قلنا هدى وشفاء. الى ربي هدانا وطحنا يعني في الطريق مزيان ديال الطبيب وديال السونتر وفكرنا بالطريقه اللي خصنا نفكروا وكلينا داكشي اللي كان، كيجي الشفاء. ولكن الشفاء ماشي هو لا ستاسيون فينال، لا. الطب الحديث عنده الشفاء هو صافي، وصلتي كان عندك الحريق، مشى الحريق، كان الورم، حيدت الورم، سالينا. لا، الطب ديال الله سبحانه وتعالى مازال عنده دوطخ زيتاب. ليطاب الثانيه هي شفاء ورحمه. شفاء مذكوره في القرآن، شفاء ورحمه. شنو هي شفاء ورحمه؟ الى طحت مريض، سي جو سوي تومبي مالاد، سي كوا لا مالادي؟ شنو هو المرض؟ المرض هو une coupure dans les liens entre les différents composants du corps. يعني المرض هو داك الجسم كله متشابك بيناته، ولكن فاش كان يمرض الانسان داك العلاقه بين الخلايا ديال الجسم وبين لي زورغان، اونتر لي زورغان هذا اللي كوبي. لان بحال دابا ورم، شنو هو كونسير؟ واحد الخليه خرجت من الجماعه ولات كتنتشر بوحدها، ما كتتبعش الجسم، وإلا ما وقفناهاش تقدر تعطي الموت. يعني لا مالادي سي اون كوبير دون لي ليان، هي تقطع. وشنو هو الدواء نتاع لا كوبير نتاع لي ليان؟ اسم الله الرحمن. كتنزل الرحمه كيعاود لي ليان ils sont ressoudés. C'est-à-dire لأن إلا ما بغيناش هاد لا مالادي elle va revenir. Si on veut pas qu'elle revienne, il faut que le lien soit rétabli entre l'organe qui était malade et tout le corps. الرسول صلى الله عليه وسلم قال المؤمنين كالجسد الواحد إذا، ودابا إلا كان كيحرقك غير صبعك، si tu as juste une petite plaie dans le doigt
est-ce que les autres organes vont être bien? Non. إذا تداعى إذا عضو منه était malade تداعت له سائر الأعضاء. بعد مرات عندنا غير شوكة في الرجل كتلقانا سخفانين مرتاحين، ولا غير ضرسة ياك ضرسها فين جات والجسم شوف شحال. دونك شفاء ورحمة. لا دوزيام ايتاب. وباش غادي نجيب انا هاد الرحمة، هاد لو ليان نجيبو، هاد لو ليان يعني انا مشيت عند الطبيب درت اللي عليا، مشى المرض وصلت ليطاب الشفاء. دابا خصني نزيد نطلع ليطاب ديال الرحمة. باش نزيد الايطاب ديال الرحمة شنو خصني ندير؟ الا عندي شي رحيم كو جي با ولا اللي ما وصلتوش، نمشي نوصل للرحيم ديالي، نوض بحال دابا نمشي للجمعيات نعاون، بحال تبارك الله الجمعيه ديالكم هنايا شي واحد يتحرك يعاون الجامع يدير هذه كتطلع الرحمه في الانسان. يعني خصني ندير واحد الاعمال اللي كتقوي الرحمه في الجسم. ولله الاسماء الحسنى فادعوه بها. انا وصلت للرحمه، الجسم ولا كيتحرك كل شيء مزيان، الروابط ولات مشتبكه. شنو لا تروازيام ايتاب؟ رحمه وذكرى. شنو هي رحمه وذكرى؟ رحمه وذكرى ان واحد ليتاب ما بقاش انا صافي لو كور il retravaille bien, les organes sont liés entre eux. لا تروازيام ايتاب خصني نمشي للذكرى، سيتادير هذا المرض اللي وقع لي كنجلس مع راسي، ها الغلط اللي درت، ها علاش ما تبعتش الطريق مزيان، انا شنو كليت، ما كنتش كندير الرياضه، كنت الغضب كان فيه الغضب بزاف، غير شي مره يجي الشيطان يقول لي واغضب ولا دابز مع فلان ولا تعصب على الدنيا الفانيه، انيرف توا ستريس اكسيتيرا، قول له نو je vais pas faire la même erreur. ذكرى وذكر فإن الذكرى تنفع المؤمنين. pour ne pas tomber dans le même piège. لأن chaque maladie il y a le shaitan dedans. chaque maladie le shaitan est dedans. سيدنا أيوب qu'est-ce qu'il a dit? اللهم إنه مسني الضر وأنت أرحم الراحمين. اللهم إن أرحم الراحمين وإنه مسني الشيطان بنصب وعذاب. شنو قال سيدنا أيوب؟ مسني الشيطان. سيدنا أيوب هو l'exemple, c'est l'exemple de la maladie. L'insan qui était malade, يعني pour chaque malade, il faut qu'il lit l'histoire de سيدنا أيوب. ولكن سيدنا أيوب راه الشيطان كان داخل في لا مالادي ديالو. قال ربي إنه مسني الشيطان بنصب وعذاب. النصب شنو هي النصب؟ هي داك اللي هضرنا عليها لي طاب الثانيه لينيرجي نقصت. العذاب هو داك لو كور، لا فييفر لا دولور اكسيتيرا. يعني ذكرى. قلنا لي طاب الثالثه هدى شفاء رحمه ذكرى. ودابا اون فا بارلي دو كا نتاع بعض الناس اللي الاجل ديالهم جا. Allah subhanahu wa ta'ala, il a donné une maladie qui va les emporter, ils vont mourir. هاد الناس هادو اش كيوقع؟ حتى هما كيدوزو من لي زيتاب هدى وشفاء، ولكن ما جابش الله الشفاء، ولكن الشفاء ديال الجسد اللي ما جابش، ما نغلطوش. إليا الشفاء نتاع لو كور، شفاء نتاع النفس، وشفاء د لو كور. الله سبحانه وتعالى يمكنش داير الاجل qu'ils allaient mourir à telle date. الا جاء الاجل لا يستأخرون ساعة، اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. ولكن الله سبحانه وتعالى راه اعطاه الشفاء، هداه الله، عرف راسو انه فاش كان في لا مالادي il s'est rendu compte de beaucoup de choses، ان الدنيا فانيه، ان الحياه هي اللي جايه اكسيتيرا اكسيتيرا. وشنو دار؟ الله شفى قلبه. داك الامراض ديال القلب نتاع كان مقصح على الدنيا، il était stressé, il aimait beaucoup الدنيا، شفاه الله. دونك لو كور ديالو il est guéri، شفاء. من بعد جات الرحمه. الرحمه شنو هي الرحمه؟ هذا الانسان كي va mourir، الرحمه renouer les relations مع الاهل ديالو
فين ما كان شي واحد ما نصالش معاه الرحيم ولا الى اون ديسبوت افيك لوي، الو السي فلان جيبوا لي نتسامح معاه، الى متنا الله يسامح عليك، الو فلان، الو اختي، الو خويا، الله مسامح، حنا مسامحين، الى مشينا عند الله الرحمه. بلوس كو سا sa relation avec Allah elle est renouée. الرحمه توجور لا كترجع العلاقه، كان مع الله مدابز سبحان الله. peut-être il priait pas، peut-être ما كانش يزكي، peut-être il était ما يشكرش نعمه الله، ولكن فاش عرف القوه ديال الله وعرف ان هذا المرض هذا المالادي راه من عند الله، وان الله هو اللي مسيطر على الكون، صافي اسلم امره لله واستغفر، ربي تاب عليه. ها هو دا قلنا شفى الله القلب ديالو، داز شفاء ورحمه. ولكن ليطاب الثالثه كيفاش هو غادي يموت وغادي يبقى يدير الذكرى. هذا الانسان هذا اللي غيموت حتى هو عنده شفاء، قلنا هدى وشفاء، شفاء ورحمه، وعنده رحمه وذكرى. كيفاش رحمه وذكرى؟ هو غونتري يعني تحت التراب. هذا الانسان تاب لله داخل الجنه. والانسان اللي كيموت احنا دابا ما فاهمينش، يعني الانسان البسيط بحالي هكذا، يعني باقيين حنا كنقولوا الانسان مات مشى. لو كور ديال الانسان، لو كور الجسم اللي مشى، الجسم كيتحلل، ولكن النفس اللي لداخل راه مشات لعند الله للبرزخ، وغاديه ان شاء الله لجنه عاليه. يا ايتها النفس المطمئنه ارجعي الى ربك راضيه مرضيه. هذا الانسان هذا الله يدي يا ايها النفس المطمئنه ارجعي الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. هذا الانسان فاش غيدخل الجنه غتبقى عنده الذكرى. لا ميور بيريود دو سا في، احسن فتره دوزها في الحياه ديالو شنو هي؟ هي داك المرض. تيقولوا كان ما عطانيش الله داك المرض ما ندخلش الجنه. وتوالي انسان بحالو كان بالصحه ديالو وما عندوش المرض وما جاتوش هاد لا شونس وغيموت وبقى في نفس الغلط اللي كان فيه الانسان الاخر، وهذا جاتو لا مالادي. تيقول داك ذكرى هو في الجنه، وكيقول احسن فتره دوزتها في الدنيا الباليه الفانيه هي داك لا مالادي. ديما كيتذكر، فهمتي؟ صافي دير فرحان بداك لا مالادي. اذا الانسان عنده ثلاثه ديال لي زيتاب. والانسان المؤمن الا بقى في الدنيا وبرامل يعني تشفاه الله وداز للرحمه، الامور تجمعت ووصل للذكرى، شنو كيوقع له؟ كيس كيفا لوي اريفي؟ الذكرى ديالو انه هذا الانسان من بعد كيعرف انه تقاص في شي حاجه تري امبورطونت، الصحه، لو تريزور مع الله. فين ما كيجي الشيطان يوسوس له ذكرى داك لا مالادي، غراس داك لا مالادي. علاش ما غاديش يتبع الشيطان؟ ذكرى. الله سبحانه وتعالى يقول يا ايها الناس قد جاءتكم موعظه من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمه للمؤمنين. الله سبحانه وتعالى اعطانا بعض الامور مهمه. العسل، قال الله للنحل ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف الوانه فيه شفاء للناس ان في ذلك لآية لقوم يتفكرون. اي بيت ما خصوش اخوه من العسل الحر. العسل الحر لو فري ميل. شنو هو لو فري ميل؟ لو فري ميل هو داك لو ميل اللي لي زابي لون فابريكي دون لا ناتور. علاش؟ لأن les abeilles doivent aller récolter les produits pour fabriquer le miel من les fleurs dans beaucoup d'endroits. ما خصناش يكون داك العسل الصطيناعي جبنا النحال on l'a emprisonné dans un endroit. هذاك العسل ما فيهش الشفاء. العسل اللي فيه الشفاء خص les abeilles elles doivent واسلكي سبل ربك ذللا. الله il a mis un chemin pour les abeilles, il faut les laisser, et ça, ils connaissent leur chemin, il faut les laisser aller fabriquer le miel selon le chemin que Allah leur a montré, et c'est sûr, fihi shifa.
2 زيت الزيتون. زيت الزيتون الحرة ما خصهاش تخوى من أي دار. الويل دوليف لا فغي. علاش؟ الله قال من شجرة مباركة. زيت الزيتون راه مباركة، يكاد زيتها، شجرة الزيتون راه مباركة، يكاد زيتها يضيء ولو لم تمسه نار، ولو لم تمسسه نار. هذاك الزيت الزيتون فيه واحد لينيرجي، واحد لا فورس كبيرة كي غيري. خصنا ناخذ 3 غروس كويير ديال الزيت الزيتون باغ جور ود العسل. ولكن زيت الزيتون تيقول لك ولو لم تمسسه نار. دابا كاين دي بيرسون كيسكيل فون كيطيبوا بزيت الزيتون، غلط. علاش؟ قال لك ربي ولو لم تمسسه نار. خصها تبقى بيور خضراء، ما تسخنوش زيت الزيتون. ديرها في الاخر فوق سور لو روبا ولا في بعد مع لا سالاد اكسيتيرا. مي زيت الزيتون سي تو لا شوف elle perd son effet. كاين واحد l'étude américaine en 2016 elle a trouvé que زيت الزيتون فيها واحد لو برودوي سميتو او سي. هذا لو برودوي هذا il tue les cellules cancéreuses. سبحان الله. عاد لقوها في 2016. vous mettez sur internet l'huile d'olive tue les cellules cancéreuses غادي تلقاو l'étude ديال 2016. الله سبحانه وتعالى قال وننزل من القرآن ما هو شفاء ورحمة. احنا القرآن كيدخل لي جين ديالنا، داك لي جين يفون فونكسيوني مزيان. فوالا. كاين واحد لو بياج من لي بياج ديال الشيطان كيديرهم لنا، والله سبحانه وتعالى عطانا الدواء ديالهم. الا بقى الوقت نهضروا على هاد لي بياج ديال الشيطان. شنو هاد لي بياج؟ هو الرجز بالزين avec زين en arabe. شنو الرجز؟ يعني هذا الرجز هذا ان الانسان ما يقدرش يتحرك من هنا لهنا. الشيطان كيبقى يدور بالانسان، كيسلبو الطاقه ديالو، كيدخل له شي افكار سلبيه شيطانيه هذا. والانسان مشات الطاقه مريض، مشى 20 ميدسان ما عندك والو راه في الدماغ، مشى عند البسيكياتر. البسيكياتر قال له خاصك دير تمشي تو فواياج اكسيتيرا، سير للبلاد ارجع سير، مشى والو، دار جميع المحاولات. هذا الرجز هذا السيد عنده الخمول والطايح. الله عطانا الدواء. الدواء شنو هو؟ ماء المطر. انزل عليكم من السماء ماء ليذهب في معركة بدر سورة الأنفال ليذهب عنكم الرجز. ماء المطر كينقي هذا الرجز. فوالا. دونك والحمد لله رب العالمين. دونك فوالا. دونك une dernière chose avant de conclure. الآية تقول ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. شنو خصنا؟ خصنا في الاخر رمضان نوصلوا لواحد لا كونكلوزيون نكبر الله. Ça veut dire Allah subhanahu wa ta'ala il deviendra plus grand que tous nos problèmes, que tous nos soucis, que tout ce qui peut nous chagriner ou nous donner des maladies. الانسان اللي صام رمضان مزيان وقرا القران ديالو فاش غادي يوصل لنهايه رمضان الله سبحانه وتعالى غيولي عنده هو اكبر شيء في الحياه ديالو. le plus grand dans sa vie c'est Allah. وفي لو كور غيعمر القلب، الا بذكر الله تطمئن القلوب، غيكون الله معمر القلب ديالو. الانسان اللي ما وصلش لهادي غيبقاو عنده المشاكل وغيبقاو عنده الامراض وما عمره ما يرتاح. يقدر يكون الانسان عنده مرض مزمن ولا يقدر يموت به وهو يكبر الله. هو راه صافي عمر قلبه بالله وعارف راسو غادي للجنه. ولعلكم تشكرون يعني خصنا هاد الخيرات كاملين، هاد لي تريزور qu'Allah nous a donné في رمضان، guérison du corps, de l'énergie, des jeûnes, tout ça ou régler tous les problèmes ديالنا. خصنا on doit dire merci. En général on dit merci quelque chose qui a beaucoup de valeur. On dit merci شي واحد عطاك un cadeau immense. Et donc c'est un cadeau, il n'y a pas de meilleur cadeau que ça. Donc on doit dire merci à Allah. ولعلنا نشكر بإذن الله. والصلاة والسلام على رسول الله. جزاكم الله بخير. Merci à tout le monde.